अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली वक़ुल जाअल हक़्क़ु व ज़हक़ल बातिल इन्नल बातिल कान ज़हूक़ा। बाज़ लोग आपकी ज़िंदगी में ऐसे होते हैं कि उनको आपके साथ पर्सनैलिटी क्लैश होता है, जेलसी होती है, हसद होता है। वो आपके साथ हर काम में रोड़े अटकाते हैं, हर काम में टांग अड़ाते हैं। वो आपके मोहल्ले में से भी हो सकते हैं, आपके रिश्तेदारों में से भी हो सकते हैं, आपके कोलीग में से भी हो सकते हैं, आपके जो क्लास फेलोज़ होते हैं उनमें से भी हो सकते हैं। इनका तदारक करने के लिए ये मैं आपको दम रिकॉर्ड करके दे रहा हूँ। जितना भी वो आपको नुकसान पहुँचा चुके हैं, आज से पहले पहुँचा चुके हैं, आज के बाद वो आपको नुकसान नहीं पहुँचा सकेंगे। आपको अगर नुकसान पहुँचाने की कोशिश करेंगे तो वो तबाह बर्बाद हो जाएंगे। ये दुश्मन को तबाह बर्बाद करने वाला दम है। इंशाअल्लाह अल्लाह की ज़ात आपकी मेहरबानी फरमाएगी। अल्लाह की मदद से आपका दुश्मन नेस्तो नाबूद हो जाएगा, तबाह बर्बाद हो जाएगा। इंशाअल्लाह आप इसको सुबह शाम सुनते रहें। तमाम के तमाम जितने भी दुश्मन आपके होंगे, जितने भी आपके कामों में रोड़े अटकाते होंगे, सारे के सारे ख़त्म हो जाएंगे। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي فانصرني على القوم المفسدين. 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 ربي فانصرني على القوم المفسدين.
رب فانصرني على القوم المفسدين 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 رب فانصرني على القوم المفسدين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفخه. بسم الله الرحمن الرحيم. اللهم يا بدود يا ذا العرش المجيد يا مبدئ يا معيد يا فعال لما يريد يا ذا العزة الذي لا ترام الملك الذي لا يزام يا من على نوره أركان عرشه يا مغيث أغثني. اللهم يا بدود يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد يا ذا العزة الذي لا ترام الملك الذي لا يزام يا من على نوره أركان عرشه يا مغيث أغثني. اللهم يا بدود يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد يا ذا العزة الذي لا ترام الملك الذي لا يزام يا من على نوره أركان عرشه يا مغيث أغثني. إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير. يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد أسألك بنور وجهك الذي ملأ أركان عرشك وبقدرتك التي قدرت به على جميع خلقك وبرحمتك التي وسعت كل شيء لا إله إلا أنت يا غياث المستغيثين أغثني. يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد أسألك بنور وجهك الذي ملأ أركان عرشك وبقدرتك التي قدرت به على جميع خلقك وبرحمتك التي وسعت كل شيء لا إله إلا أنت يا غياث المستغيثين أغثني. يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد أسألك بنور وجهك الذي ملأ أركان عرشك وبقدرتك التي قدرت به على جميع خلقك وبرحمتك التي وسعت كل شيء لا إله إلا أنت يا غياث المستغيثين أغثني. ربي فانصرني على القوم المفسدين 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 ربي فانصرني على المفسدين ربي فانصرني على القوم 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 المفسدين اللهم يا بدود يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد يا ذا العزة الذي لا ترام الملك الذي لا يزام يا من على نوره أركان عرشه يا مغيث أغثني
اللهم يا بدود يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد يا ذا العزة الذي لا ترام الملك الذي لا يزام يا من على نوره أركان عرشه يا مغيث وغسني اللهم يا بدود يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد يا ذا العزة الذي لا ترام الملك الذي لا يزام يا من على نوره أركان عرشه يا مغيث وغسني إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فاعل لما يريد أسألك بنور وجهك الذي ملأك أركان عرشك وبقدرتك التي قدرت به على جميع خلقك وبرحمتك التي وسعت كل شيء لا إله إلا أنت يا غياث المستغيث أغثني يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد أسألك بنور وجهك الذي ملأ أركان عرشك وبقدرتك التي قدرت به على جميع خلقك وبرحمتك التي وسعت كل شيء لا إله إلا أنت يا غياث المستغيث أغثني يا ذا العرش المجيد يا مبدع يا معيد يا فعال لما يريد أسألك بنور وجهك الذي ملأ أركان عرشك وبقدرتك التي قدرت به على جميع خلقك وبرحمتك التي وسعت كل شيء لا إله إلا أنت يا غياث المستغيث أغثني اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.